علال مس نقص عركي نقصه مسهم زدنقوم كادرات كوينو ناي عواد تنتانه كدقاقم تفيني كأنيو كي تراقبنا مسكننا قال كابتي نايك أدم علالاتنا كذكر جمركو كدما حموشت عامت صباح معلتنا تسنت هابتش زمدي كزنا قعيلو ناب إيرترا متسيلو بزنبر اوان سلستينا زعللنا يا زكيرة بحساب نابت جيزي تتقوعسكو نقرات كقيايرو كمي ناي بزحات سبات طباي ناتي ونحويسكا درق إلوم يغتصلو مخانم كعزبك أجمركو حجسي عدخاد أكيد بولوني ناي بحق تدريري إلو مسجنة هابتش زمدي نقصيو أقدم أبيلو أبزع عدخ تصنح عد مغرب له بمتسأكا زي ترفكاس حدا أبالوخا فيستيفال حليف كامبركيد مسبولو ذهبنا ملسي نيرو إذا حجي هابتش زمدي هابت زلو هاجر سرح زلوون مخانو كترات أرجمير اللغو كمتم بزحات نابزنا تملالسو زمسو العينات نسوين أبت هاجر نزلو ناي والفير مالت ناي حجز عدل إنا مزمزيو زنبر زهلو نابز ممسو دما ገንዘብ ይዝቁጥበሉ ንእግረ መገዱን ገለ ቀንጠመንጢ ስለ ዝማላ ካብኡውን ቁርብ ይረክብዩ ካብ ዘረቦ ግና ነታት እንግዶ ዘላ ሃገር ብሰንኪ ኣብ ልዕሊ መንግስትና ዘለዋ ራእያ ሓሚ ፀግባን እንታይዳ ተደሪርካ ትኸይዳ ኣለኻ سقا مباليلة حتت كوا عيني تدريرو أأمروي تأجيبو انتاي كتريف النخبلي اتم الزنقعت رايقناي كونا نحبو يسني كابل بيز بلوكو كم قال بريزيدنت إسياس جيرو عوشت إذا أتوننا نقر يلان إلو أورا نام نقصت أمتا نقصون كسادو كسابت منع نايم السممع رؤسنا ونوا أيني تقال يا أحقي ساتك دازودي كني ساكر داكي قال كبال كله حنت قال يمسلكا بريزيدنتي سياسة اسمع غلطة التوائلنا أو النت نقوله تتزار وقلات يزوكل نقصه مقنحتي حويسو كردا أنها كنا قال ديو ولا قالا تنابلكا كابتكا تعقنا مليون حوي سلمنتا يابت تحسو زي تتكور نصص حقهم من البات باحن تقالت وكال كي تخوني ليه
يتغلو تزاروسي بعن تغلق تكاتب بيلغ ንጉሰ ገጹ ጎማጺጹ ሓተተኒ ሽዑ ቅጭ መጺኒ እንተደልኹም ዳ እቲ ኹሉ ዝበሎ ብሓንቲ ቓል ወይ ድማ ብኽልተ ክትከእ ኽእል እዩ በልክዎም ትርር ኢለ ሃብቲ ዘመደይ ኣብ ክንዲ ክምልሰለይ ከም ጽሉል እንተረኣየኒ ዝሓይሽ ዝመሰሎ ይመስል ስቕ በለ ንጉሰ ግና ስቕ ዘብል ዓቕሊ ተዓደሎን ፕሬዚደንት ኢሳያስ ተዳልዩ ንዘቕረቦ ቃልት የትክእ እንታይ ቃልት ካቐት የምፅኻ ናትና ፈላጥ ነቐሱ ቁሩ ከነንዋሓ እንተኾይና ድማ ሎሚ እውን ከም ትማሊ ንኸሱ እዚያ ኢሉ ካብ ሃብቲ ዘመደይ ገለ ፍሽኽታ ረኸብኩ ብዘረባይ ዲስሒቑ ዋላ ስናዓይ ይስሒቑኒ ኣይፈለጥኩን ንጉሰ እውን ፍሽኽታ ሃብትሽ ምስ ረኣየ ኣይሰሓቕ ኣይኩራ ኾነ ከመይ ከልቢ እንከስካ ወደይ ስኸሲ ስኸልካ ዘይኮን ትዛርብ ወደይ ሃብትሽ ንገረና ኢሉ ኣድህቦኡ ናብቲ ዘድንቖ ካብ ወፃእ ዝመጸ ዜጋ ገበረ ኣነ ካብ ኩሉ ናይ ወዲ ኣፎም ዝሐጉሰኒ እቲ ኩሉ ዝነግረካ ተጻብኦታት ዕብየቱ ክሳዕ ክንደይ ምዃኑ እናገለጸልካ ኸሎሲ ንርእሱ ድምብርጽ ዘይብሎ ሃዲኡ ዝዛረብ ምዃኑ የኹርዓካ ንኽልቲኦም ርኤ ሰሓቐይ ክቈጻጸር ኣይከኣልኩን ሕጂ እውን ከም ጽሉል ዝርዩኒ ዘለዉ ክመስለኒ ዝደለዩ መሰለኒ ኣይተዳሃልኩሎምን ንሱ ዳ እንታይ ኮይኑ እዩ ድምብርጽ ክብሎ ሳላኸሙ ዘስማዓና ደይኮነን ቀሲኑ ዝነበር ዘሎ ነዘረባይ እውን ከም ናይ ጽሉል ይግዲ ወሲድዎ ሃብቲ ዘመደይ ክቕጽል መረጸ ከምዚ ስቕ ኢልካ ክትዛረበሉ ከለኻ እቲ ጉዳይ ከም ቀሊል እዩ ዝመስለካ ንሱ ሓደ ብሓደ ክቕርቦ ከሎ ግና ናይ ብሓቂ ናብ ውሽጥኻ ዝኣቱ ኣብዚ ዳ ጽቡቕ ስለ ዘለና ኮዩ ኩሉ ቀሊል ኮይኑ ትስምዐና እቶም ዝፈልጦ ነግሮኻ ከለዉ እኳ ኣንጻርና ክንደይ ሽርሕታት እዩ ዝግበር ክንደይ ከዓ ፈሽዕ ንጉሰ ኣብቲ ዕላል ኣበርክቶ ክገብር ኢሉ ዕምቆት ክውስኸሉ ይፍትን ከም ዘሎ ተረዳኣኒ ፕሬዚደንት ክብሎ ዘይደለየ ብዙሕ ጉዳይ ከም ዘሎ እኳ ኣብኡ ከሎ እዩ ዝርዳኣካ ብብዕብዩ ኣይበለን እምበር ክንደይ ኣሎ ንጉሰ ኣጫፈረ ሕጂ ንሕና ንኣብነት ቃልሲ ክበሃል ከሎ
احصر أبيلنا ناي 30 عمت قالسي بدحريو دما ناصنت كم زمت أجينا إنا نوسدو بريزيدنت جنا كالي أتأمامتاي زلوو إذا قالسي ناي 6 عمت قويلو سواء كون نقرات كداليم كله بزي حسب كاشنا يزريهم أنون بمقرامهم كزانيو بغال شنخ كوينة تأمت كوام نጉሰን ሃብቲ ዘመደይን ነጣኦቶም ኣምሊኾም ኣይጸግብዎን ኩሉ ጊዜ በወዳድቓ ቃላቱ ዝምሰጥ እሞ ሎም ዘበን ድማ ዝያዳ ዝተውዒለሉ ብለ ሃብቲ ዘመደይ ኣስተውዓሊ ክመስል እናፀዓተ ሰባይ ትግርኛ ፈጥረኩ እናበለ ንጉሰ ነዝኸ እንታይ ክትምልሰሉ ኢኻ ብዛ ዓይነቱ ጠማምታ ረኣየኒ ፕረዚደንትና ፈጣሪ ትግርኛ ዘይምዃኑ ዘካትዕ ስለ ዘይብሉ ስቕ ክብል መረፅኩ ብኣጠቓቕማ ቃላቱ ብዙሓት ዝንእድዎ ኣለዉ ሓደስቲ ቃላት ካብ ዓረብን ካልእን እናተኣታተወ ንትግርኛ ኣህብቲምዎዩ ዝብሉ ይሰኣኑን ኣብታ ሓደስቲ ቃላት መትእትታው እኳ ብዙሕ ኣይፈትወሉን እየ ምኽንያቱ ሓደስቲ ቃላት ብተጸንዐ መገዲ ወይ ድማ በቲ ተራ ተጠቃማይ ብዘይወግዓዊ መልክዕ ክፍጠሩ ይሓይሽ ዝብል ርእቶ እዩ ዘሎኒ ንዘይዝውቱራት ቃላት ክጥቀመሎም ከሎ ግና ካብ ምድናቑ የምልጥን መብዛሕትና ኣብ ዕለታዊ ዕላልና እነዘውትሮም ውሱናት ቃላት ጥራይ ከም ዘለዉ እዩ ዝፍለጥ ካብዚ ውሱን ቃላት ወፂኢካ ካልኦት ንመለሳ ዝኾኑ ቃላት ምውሳኽ ነቲ ዘረባኻ ላዛ ይውስኸሉ እዩ ዘረባ ፕረዚደንትና ላዛ ዘይብሉ ይኮነን ትሕሱ እዩ መቕረት ኣልቦ ዝኸውን ዘይዝውትራት ቃላት ሰኳኺዑ ብግሩም ሰዋስው ዘቕረቦ ቃል ናይ ሓንቲ ቃል ትሕሶ ጥራዩ ዝውክል ተጸመሙ ይክብል ሕሊፍዎ ስለምንታይ ክንጽመም ከም ዘለና ድማ ንሱ ሓሚቑ ወይ ስርሑ ዘይገበረ ኮይኑ ዘይኮነስ ጸላእትና ኣዝዮም ሓያላት ስለ ዝኾኑ ምዃኑ እዩ ገሊጹልና እኳ ደኣ ካብዚ ዝኸፍእ ብዘይምዃኑ ከነመስግን ከም ዝጽበየና እውን ኣሚቱልና ኣነ እኳ ጅምር ከብል ከሎ እዩ ገሪሙኒ ሃብትሽ መግራሙ ቐጸለ ቅድሚ ሕጅሲ ብልምዲ ኣቐዲመ ክባህል ኢና ንስምዕ ነርና ንሱ ግና ቀዲመ ዝብል ቃል እዩ ተጠቒሙ
أبكندي أقدمه كمز كجبريه تبل قدمه كمز كجبريه تبل مالتيو حكو كويو نمن أقدم كذا أقدم يقتبل نسخة سلتي ولا زلقة قدم كاقا ولا زلقة سلزي قدم سلام تاوكم قدم غيمز قبر قال ملي عاط ولا زلقة انت سبعي سي بقول لي قدامي قالك انتي قال دي سميع له مسلكم تأميدنا نأبنت أبسرحت تأميده إيخا مش تبل نسخة بعلقا كتقورك اللقا قنا تأميده إيخا كتبل زلوكا إزي ناتكا أكتيف توبقو سوي زرئي ترى لغا نزيداتكو تصبغ ديري يحسبوا له مالتكوي ورقليونا له فتيم زي ردعك نعملت تتصيوت انت صوت عزولتي عندك توليغا انت تقرن يقلي السباي بزحت زفتخوان قالات نيران كمني قومتنا حريانا بيتنا نايروف تعدل كندي موخب لكمي ناي بحكي ودسو لكا إذا تقرين ياسي زي نتكمل لخي نمبر حتى مكويو نسخة انتاي تبل كم زبلو عينات زبلو وديهم نابايت أمتو ولا بمحارنيا جيرسي أذن دليو تحسهم تسمعنا محشنا شعو نتصا خوينا بتلا زازل وتقرنيو معلنا يو مليون حوي مجزعتي تنافق اللقاء لمن طي مجزعتي تريخو انتي من نتصري زعشة حرنات مدليكة ما تقال لي حرنتي غادي لقا إلو نقصة نبي نسحقه أم غراي كلتنا سمرنا ناي قدم بوليتيكا قديفنا حج زدلينا زلو بوليتيكا ولوتينا نقوم زلنا ويكا ناي يقوم قال نمتكام قوم سنا ملو زلونا تصنتيو نتقال مو صبق كيركا سمعيو شعو كمز زي تقبرلنا ولا كمز قديلنا زبها الحنقاقي كباغاك انت تيلو كخيديو زب المخري كابهابتش تلقس لي نتي قال مسولني تدناغير نيره نتي بريزيدنت إسياس زسمع زربا مالوتو منبارو صنحي البرهر لي اتملسي كله ابتقال كم زليو كبرهر لي فتينو هابتي زمدي أبقال سبسلطاناتو مركزهم زكاتعو وحدات هيكونون
እቲ ቃል ዝበሃል ዘሎ ዘረባታት ግና ንምምሕያሽና ቃል ዝኣቱ ይኮነን እንጥርፎ ክጥብርን ከታልልን እዚ ዕላል እዚ ቅድሚ 4 ዓመት ዝኾነ እዩ እቶም ሎሚ እውን ከም ትማሊ ምባል ዝፈቱ መንግስትን ኣምለኽቱን ብዘይ ለውጢ ክቕፅሉ ንሕና እውን ክንቅፅለሎም መመሊሶም ቃልቲ ሰብኣይ ክደጋግሙልና ይደልዩ ቃል እናበሉ ዕድልናን መጻኢናን ከቃጽሉ ይፍትኑ